السلام علیکم لالا سئیں، تمام بھراویں کوں فرید عباسی دے طرفوں سلام تھی ڳیا سئیں۔ اے گاݙی کھڑی ہے 6397 تے نال اے مون چیمہ دی لالا سئیں گاݙی ہے، استاد ہے ساݙا۔ استاد صاحب کوں پچھوں جو اڄ خیر ہے، بڑا پریشان تھیا کھڑے، کیا مسئلہ ہے؟ استاد جی، کیا حال ہے سئیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر ہے، کیوں پریشان تھئے کھڑو؟ پریشان، بارش نے تباہی کیتی پئی ہے۔ ہاں۔ تینوں سر رات بارش ہی، ہݨ آ تے رکی ہے۔ اچھا۔ پریشانی ہے، گاڑی نہیں خالی تھیندی ہݨ بارش توں بغیر۔ اچھا۔ بارش رک ڳئی، ہݨ ݙیکھو اڄ کندن کال کرن، اتنی تباہی کیتی پئی، اتنا نقصان ہے، بندہ کیا آکھ سڳدے؟ تے مال کیا لݙی ودو؟ مال ہے، گندم ہے۔ استاد ہور ایں واسطے پریشان ہن جو اتے گندم لݙی کھڑی، اگر گندم گلی تھی ڳئی تاں مسئلہ مسائل بݨ ویسے، کلیم پئے ویسے۔ ہاں سئیں، ولا کلیم پئے ویندے رہندے؟ کلیم سئیں بالکل پئے ویندے۔ اچھا۔ جی ہاں۔ چوکھے دا کلیم آ ویندے اندازہ؟ ݙیکھو جو ہݨ ہوندا رہندے کلیم، مالک روپیہ نہیں کریندے۔ ڈرائیوریں دے کھاتے چ پیندے؟ ڈرائیور دے۔ اے ݙیکھو سئیں، اے یعنی کہ استاد ہوری ݙسیندے پن جو اگر کݨک گلی تھی ونڄے یا کوئی مسئلہ مسائل تھی ونڄے تاں ولا اوندا جیڑھا ہے نا اپݨا کیا اس نا کلیم او مالک ہیندے چ پیندے ڈرائیوریں دے کھاتے چ۔ تے اے حال ہے سئیں بارش دا، اے حال حوال ہے، اے استاد ہوری دی گاڑی ہے۔ گاڑی دی سئیں جھڳی ہے کائنا، اے ٹرالا ہے۔ استاد ہوری ترپالاں وغیرہ دا فل ماری کھڑن۔ تے بارش دا موسم ہے لالا سئیں، ٻہوں موسم تاں زبردست بݨیا کھڑے، ساریاں گاݙیاں کھڑے نے، ݙیکھو اے ترپالاں وغیرہ پاتی کھڑے نے۔ اے گاݙی ݙیکھو، شاپر ہی پئی کھڑی ہے، نال ترپال ہی پئی کھڑی ہے۔ اڄ ݙیکھو لالا سئیں، پتہ نہیں گاݙیاں خالی تھیندین یا نہیں تھیندیاں۔ مزید صورتحال جیڑھی ہے، انشاءاللہ گاݙی خالی کریسوں، پوزیشن جو بݨسے ولا بھائی دے نال شیئر کریسوں، تہاکوں ݙسیساں ولا۔ تے تمام بھراویں کوں ریکویسٹ ہے کہ ساݙے چینل کوں لائک، سبسکرائب کیتا کرو اور بیل آئیکن کوں دبا ݙتا کرو۔ السلام علیکم۔